हिदायत का जरिया बन जाए। हमारे अखवान जिनके तासुरात आपने सुने, इसी पर अपने भाई मोहम्मद आकिल को इजाजत दीजिए। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। منهج خير الناس جميعا لا يبلى عبر الأزمان. الدعوة نور وضاء تجلو ظلمات الحيران. منهج خير الناس جميعا لا يبلى عبر الأزمان. فالحكمة تكسو دعوتنا والرحمة فيها عنوان. ورسول الله يوجهنا أن نتبع هدي القرآن. أن نتبع هدي القرآن. أن نتبع هدي القرآن. الدعوة نور وضاء تجلو ظلمات الحيران. منهج خير الناس جميعا لا يبلى عبر الأزمان. الدعوة نور وضاء